بخشش قهوه‌تون تو هم جرا آوردم سری فرزند رفت حاضر رفته نوشمه بیرون خدایا خداوند مرا در پناهت نگهبان باش آمین یا خدایا من چرا میدیده باشم من دیوانه شدم بخدا کبتک لست نیست در خیالم است در خیالم است نیست باور نکن این خیال است نیست نیست کو یا خدایا من دیوانه شدم در حقیقت یا خدایا مرا نگهبان کسی آتش زده است دیر باشد اما رو دستگیر میکنیم خانم جان جناب شیرالی در سیم چشمانت رو کلان کشوید چون که آنها کار میکنن که دلیل های شیعی را نیست کنن بله نیست میکنن همون جنابی بودیم رفتیم کنی یک هستو نیست کنیم صبحان اینجا هم استاد ایرم اینجا هستم آرتیق از جایتان از جمله دستهایتان رو به بالا کنی خیزید دستو با بالا خیزید کنی بچه ها همتان از دستو جایتان با خیزید بالا و هیچ کس نجنبا بخیر است استاد چی شد؟ چیزی نشده است استاد احمد برای کسی که سینف رو آتش زد کافتوکاو میکنه چی استاد دارید کافتوکاو کنید بردارید دستونتون رو بالا بردارید معلمم مرا بد میبرد دمد رو گیر دستونت رو باردار کنیم معلمم جونون من خالی است خاموش باشی چیزی نیست اونجا تو جزدان نداری؟ ایسو گذار کنی تو دستونت رو بالا کن دستو با بالا نجوم در جزدان تو نباشد بردار دستو تا معلم من نقض نگاه کنه دستونت رو بردار تو هم جزدان نداری؟ نه استاد بردار دستو تا جزدانی تا بله از من هست اینا چی هم صبحان؟ استاد ادب تو بدای کو؟ های بر تو ایسی برو کو؟ برو استاد یک لحظه ما با تو استیپندیا میتیم که تو طلبه فعال هستی تو باشی مکتب رو آتش میزنی استاد من نکردم خاموش باش گپ نزن کورنما استاد صبحان چونین پسر نیست چونی نیست؟ این چیه اگنی؟ استاد من نکردم میگه من سیگار نمیکشم حالا هم گپ میزنه گپ نزن خاموش سورا جان خودت رو گناهگار نحساب به پیش نگاه کن آخر این گناهی تو نیست کن فروخ مرو گذاشته با کجا میرم فروخ سلو لوین تو در بین زنها چی کار میکنی؟ این فروخی کلمه گو وقتی مردن شیاف بدبخت میمون بعدی تو مو میمون این خیلی سلو لوین تو چی ها میگویی؟ گوش که سلو جانی من دنیا همیه همه میمونن اکه فروخ بیروزه بینماز رفت در او دنیا چی جواب میده حافظ لوین باز سر کردی رو از اینجا زود باش جانم بعد گپ میزنیم رو تمام سلو جان ساعت دیشا زنگ زن خب توبه
نلیز نلیز تمام نلیز بس است چرا بایم نگی مادر جون آرام آرام مادر جون خب صفحه را درست کنید تلفن های موبیلیتان را خاموش کنید و نیت باشد استاد صبحان میگوید که من نکردم. накарда бошад инҳо дар ҷуздон ю чӣ кор мекунанд این حالت روشن است. کسی در جزدانی او مونده است. эс ҳафсата нагӯ аз бор мехоҳам بچه ها کی اینها را به جزدان صبحان موند؟ ҷаноби мудир бинед субҳонро ман мешиносам бо ин хел писар нест ин коро намекунад намебинед ҷаноби ширалӣ ақаллан шумо фаҳмед маро инҳо далеланд ҳама чиз кушоду равшан аст ҷинояткорро ёфтем рафтем субҳон зуд бош ҷуздонатро гир зуд бош рост ба утоқи ман меравад устод субҳон ин карро намекунад аз ростӣ мегӯям шин эй духтар ором бош استاد نکنید لطفاً صبحان در جایت ایست استاد او را پیش کرده با پول استیپندیای وای ضرر سوختار را جبران میکنید همین خیل کردنید غیر از این طلبه فعال است یعنی شما خودتان این را نمیفهمید истед устод аҳмад ҷо давест бо ман ҳаққи чунин гап задан надорӣ ҷои худро бидон ҷаноби мудир лутфан ором шавед шумо ҳам ҷаноби аҳмад ором бошед ҳал мекунем به این ناحقی چشم نمیپوشم نمیگذارم صبحان را از مکتب پیش کنید бас ки директори мактаб манам ҳар чӣ гӯям ҳамон мешавад фаҳмидӣ маро دایرکتر این مکتب شمایید راهبر این صنف منم تمام به اجازت من کسی از صنف بیرون برآمده نمیتواند به خدا باوری دارید бале устод бале بچه ها از شما بودن یا نبودن خدا را نمیپرسم ایمان دارید میگویم бале устод боварӣ дорем албатта имон дорем بینید بچه ها به خدا ایمان داشته باشید کاری را که در آخرت جوابش را دادن نمیتوانید دست نزنید میگویم از شما یک چیز را میپرسم اینها را در جزدان صبحان کی گذاشت گویید اگر کمی وجدان داشته باشید کی کرد این را ман кардам устод чизҳои ман аст не устод устод ман кардам من کردم استاد ман кардам устод ман кардам ман кардам ман кардам ман ҳастам من کردم استاد من کردم ман кардам ман ин корро кардам устод ман накардам устод шумо чӣ кор кардед содаӣ инҷо чӣ гап аст гапҳои беҳуда инҷо театр аст барои шумо استاد معلوم شد که همه صنف را رانده نمیتوانید این خیل باشد این مسئله را همینجا میپوشیم همین ҳамин хел ин хел бошад ғайр аз ҷунайд дигар ҳама ҷазои умумӣ мегиранд ба ҳамаи шумо ҷазои танбеҳ медиҳад ва зарари сӯхторро ҳамаатон як ба як маблағашро мепардозед марҳамат устод баги синфа رحمت درس خوب бисёр хуб шуд тамом бисёр хуб шуд
بچه ها خاموش شوید. صبح هم به جایت گذاشتین. تا کجا رسیده بودی؟ усту لبای پسرم. барои кӯмаки имрӯз кардаатон сипосгузорам. سلامت باش. من این خیر شاگردم را به دو گرگ وامی گذارم. раҳмат устод. رو استراحت کرده گرد. зинда бошед устод. چرا به تلفن جواب نمیدهد؟ یکان کاری ناجا کرده مگر؟ چرا استاد احمد پشتیبانی همه است؟ هیچ هم که ما را پشتیبانی نکرد. اینجا بیا. تو چرا اینقدر بشرفی میکنی ها؟ آرام شو. چیکار میکنی؟ بچه‌ها یک لحظه آروم شوید. سرده چیکار کردم؟ هم فعال فصلی هم داد میزنی بود. خوب شد که استاد تو رو خرید. سر سرده من این بشرف رو بکشم. سرده اینجا بیا مردی بیا. رابین با من گوش کن. احتیاط کن. حالا چیزی نیست. اگر نخواهی به سرت بلا آید از این دختر دور باش. منو سرده کنی بینه برو منو چیکار میکنه؟ کنی بیا زوری بیا مردی بیا. کنی بیا. با پولی من میخونی باز وای من میگوشم. حاضر پولت رو بزنم میمون. دیوانه گرد رفتی. سرده تمام چیزی نیست آروم باش گذشت رفت. خوب هستی؟ چیکار میکنی ها؟ چیزی نیست خوب هستی؟ خوبی؟ چیکار میکنی؟ خوبی؟ بیا خوبم مرا بیا تنها وقتی بذار. چیکار میکنی؟ زبان رو میزنن ایستو. و تو چی وای رو میزنن؟ آخر وای عشق من است. خوب هستی؟ خوبم تشکر برای من شده در سیم گناه رو خسته به دوش گرفتی برای آن هم سپاسگزارم از کجا میدونی که برای تو خسته؟ با همه هم صفات تشکر گفتی؟ همه خسته از جایش. یا خدایا چرا از این دختر خبری نیستن؟ عجبا به خانهش رو. اما یک بابای دیوانه دارد چی کارهایی که نمی کنه. اگر به خانهش روم نیتم آشکار می شود. چی شده باشد تشویش شدم آخی. منو بگیر از این روزای در به در از این روزا از این شبای بی ثمر منو ببر به خاطرات رفته اون روزایی که تو جا گذاشتی پشت سر تو کوچه ها نمیشه بی تو پرس زد خیابونا غریب و غم گرفتن کجا برم چرا نمیرسم به تو کجایی پس چرا نمیرسی به من حالا که نیستم عشقاتو کی پاک کنه کی عاشقونه مینویسه اسم تو بدون من 1000 سال دیگم
تو چقدر حرف مونده و نمیشنوی چقدر راه مونده و نمیکشم ببین کجای قصه پس زدی منو محال بی پناه تر از این بشم قریبگی نکن دلم قریبه نی همونه که برات ستاره چیده بود بگو که یادته بگو که یادته همون که گفتی از خدا رسیده بود مرا خوب گوش کنید. این دیوانه‌ای که در این رسم است اصلا با این مکتب راه نمیدید. مرا فهمیدید؟ فهمیدیم دیرکتور. بله فهمیدیم دیرکتور. بگی تماشاش کن. شما خواتین نشین رفیق دیرکتور پشت داری مکتبمون میشکنم با دستم در گردت کشاش بکنم. بسیار خوب. بده پک کن. بله بچه ها، خداوند بزرگ به ما انسان ها با راه های گوناگون اشاره ها کرده میفهماند. یعنی این خیل مثلا در حالت خواب بودنتان می شود، در خوابتان به شما یگان اشاره می رسد، به دلتان یگان الهام می تواند آید. همه این از جانب خداوند می آید. استاد یک مثال آورده می توانید؟ یعنی این خیل چه خیل گویم به شما، مثلا به اختیار به سرتان یگان سوال می آید. این خودش یک اشاره است، فهمه؟ این چی است؟ این چی است؟ بشین بشین بشین. چی هست؟ 1 2 3 4 استاد منو میشنوه. این صدای کی است؟ استاد من هجری ام. یک سوال دارم استاد. خدا حلال بود هجری. هجری؟ فیزالی نزدیدن مرا به درون آمده نموندن. از همینجا سوالم رو پرسم میشود؟ هجری پسرم دیوانه ای مگر تلخ کفم کردی؟ استاد سوالم رو پرسم. دیوانه ای مگر پسرم؟ استاد البته که پرسد. شما نگفته بودید که از آسمان سوال میآید. انا آمد کو. خوب کی آمد؟ هجری پسرم گوش کن. استاد گوش نمیکنم. سوالم رو میپرسم. استاد در راه عشق میمیری شهید میشوی؟ چی؟ سوال است یا خدایا؟ استاد از نظر دین میپرسم در راه عشق اگر بمیری شهید میشوی یا گناهکار استاد؟ گناه هست. این چی جواب داشته باشه؟ گناه هست؟ نمیدونم من. چی گپ است اونجا؟ این گناه باشد. جواب این سوال رو میدونی تو؟ ای از کجا؟ خدا سوالهای وای آسمانی از چی است؟ بله خاموش بچه ها، در این موضوع کی چی فکر داره؟ استاد این خیلی چیزها رو از ما نپرسید. از کجا میدونید؟ با خدا استاد پیشش کنید رود نخواه آدم برای یک دختر خود رو کشد. استاد در همون جا هستید استاد؟ بله اینجایم. استاد شهید میشوی یا نه؟ هجری دردی تو چی است؟ برای یگان دختر شده خودت را کشتنی مگر؟ نه استاد برای یک دختر مگر خودم رو بکشم؟ ممکن باشد دردت چیست؟ چرا میپرسی؟ استاد این سوال سرم را گرم کرد. خواستم بفهمم.
дугона ба ин ки тақлифи хонадоршавӣ мекунад. фикр мекунам ки ягон духтаре ки касе суруғаш намекунад ва мисли ту дар хона мондааст. Ай, ҳамин хел мебинем ки аввал хонадор мешавад. тамом ин хел бошад даъватномаро аз хонаи пиронсолар интизор мешавед. ҳиҷрӣ писарам наход барои як духтар шуда ба худкушӣ даст занӣ. сар бошад тоқӣ бисёр мегӯяд. устод шумо маро нафаҳмидед. мақсади ман ин аст ки дар роҳи ишқ бимирӣ шаҳид мешавӣ ё ин ки не. танҳо ҳамин. ё худо. боварам намеояд аз пушти ин акаи ҳиҷрӣ дар самон монд. дугона мегӯям ки ба ту бисёр мувофиқ аст. дигар мезебед. эҳтиёт кун боз ба ҳиҷрӣ ошиқ нашавӣ. ай пуштам хорда истодааст, бихор. мемӯри овозӣ кунӣ. духтарам ои хомӯш. ин пушти одам аст ё пушти сангпӯш? устод ҳиҷрӣ куҷоӣ? бугӯ ҷоиза ё не? маро гӯш кун ҳиҷрӣ. навис. афти саволро бубин. писарам ҳар касе ки дар роҳи ишқ худкушӣ кунад аз биҳишт маҳрум аст. наход дар роҳи ишқ худкушӣ кунӣ. мегӯянд сари зулфи ту нашуд, сари зулфи дигаре. фаҳмидӣ? худо аз шумо розӣ бошад устод. мисли парранда сабук шудам. худо аз ҳамамон розӣ бошад. хайр набошад. ҷавоби саволратро ки гирифтӣ, акнун аз ин ҷо парвоз кун писарам. мусофирони муҳтарам омода шавед, аз синф ба берун парвоз мекунем. парвоз кунад. биё. бодиққат бо. ай хам шавед. хам шавед бача. ай ин чӣ бошад? ҳиҷбо чия? чӣ маро нигоҳ дорӣ? аз қафои вайра муҳофизон бидав анам ӯро дастгир кунед. аз пӯч равед. он ҷо девор аст, намебинед? тамом поён шуд. мошалло. тамом кори хирс тамом гир. мошалло додарҷонам. худо аз ту розӣ бошад. ана саволамро пурсидам, ҷавобамро гирифтам. ту ҳам савоб гирифтӣ медонӣ-я? додарҷони ман. дастгир кунед. ин ҷо нест. аз он тараф равед. ман ҳам меоям. моро мекобанд. биё мегурезем. зуд гурез. зуд бош. зуд бидав. ای بلا زند کنعانی دیوانه برادر انیق این دفعه مرا میکشد. پروا نکن آرام مثل فیلم ها آرام راه رو نترسی درم. خیریت که شده بوده ای؟ мелис телефонашро фаромӯш кардааст. лабай салом. бо хонум мелис гап зада метавонам? шумо ки ҳастед? як рафиқаш. бахшиш чӣ хел рафиқаш? михел як рафиқаш ҳастам. дӯст писараш ҳастед? не ман дӯст писараш нестам. рафиқи оддияш ҳастам. чанд рӯз аз занг мизанам ҷавоб надод. хавотир шудам. напурсед. дардамон сахт аст. шавҳарам яъне падари мелисро аз даст додем. хонум бахшиш ки хабар надоштам. худо раҳматаш кунад. ман бо мелис ҳам гап зада метавонам. мелис сари хоки падараш рафтааст барои зиёрат. дар кадом мазор дард карда шуд? агар донам шояд ба зиёраташ меравам. хуб такроран худо раҳмат кунад. амин. мелис
янга як лаҳза лутфан гӯш кунед ман бо милис ту бо кадом рӯятноми мелисро ба забон мегирӣ ҳа аз ин пас аз духтарам худатро дур мегирӣ ба фикрам маро хуб фаҳмидӣ اینجا چی گپ است؟ чӣ гап аст дигар набераи дӯстдоштаато ба корҳое ки ба ӯ дахл надорад бинӣ мехалонад бобоҷон дилам ба милис месӯзад боз ба оромгоҳ рафтааст телефонашро инҷо фаромӯш кардааст چی؟ تلفنش رو فراموش کرده است؟ این دختر چی کار کردنش رو نمیداند. زورا دخترم تو هم به ما زور رو. دردها با گفتن سبک می شوند. در این وقتها قهر نکنید. تو دل بزرگت را نشان ده رو. تلفن میلیس را نیز بر. بعدا برای امکت یک بار دیگر دعا کن. خدایا توبه چرا من تلفنی ملیس را به زهرا میدادم گپ نزن تلفن رو بده تلفن رو ده خیر دخترم تو زود رو бобоҷони ман کاشکی دستم می شکست و میلیس را شپات نمی زدم آه فرخ آه پسرم مرا به درد پسر گرفتار کردی همهش از پشت تو کلتکیل است کاشکی مثل گفته کمیسر و نل در قید حیات می بودی من تو را زنده به زنده پوستت می کندم همش از پشت تو شد شغال ساخته کار کرده کلاس اگر به حیات ما نمی در آمدی این کارها یگانتش رخ نمی داد بیچاره میلیس روزهای سخت را از سر گذرانده است باید در نزدش باشم دلگیر شدم این رفته نیست اکا چی شده؟ اکا همه جا رو کتر شبکت رو نیفتیم میگن کی رفته است وای شبکت وای یعنی شما رو فریب داده؟ با هر راهی که نباشد او را به دست میارم من آن زمان میبینیم رفتیم مرحمت اولیا حضرت تو بود رو ما ایسوسونه نگاه کنی چیگه باشد یا خدای مهربانم میلیسی بیچاره را پدرش مرده است روزهای سخت را از سر گذرانده است نزدش نبودم این کار را ببینم عجبا به خانه‌اش روم برادر یگان جمعه کمم فرو تو کی هستی باز؟ برادر کسی باشم نباشم با ماشینت پنهان شدم رحمت خدا از تو راضی باشد به طرف راست اینجا من میفرویم پسرم تو به اجازت به ماشینم سوار شدی فکر کردی که این ستارکس است تربیت داری تو کی هستی پسر؟ ای برادر من کی هستم نیستم با تو چی همین ماشین خوردم آخه بیخی گوشم چی داد میزنی؟ چی داد میزنی؟ برادرم چی من خوب میبینم و تو مرده بودی کو زنده ای؟ حاضر یک کلت میگیرم بعد میفهمی کی مرده ای برادر از راستی تو زنده ای کنیا بینم بیا لونجت نراست لونجت گرمه ای زنده ای بخدا تو چی دیوانه هستی؟ مگر من به مرده مانند هستم؟ مانند نیستی برای همین میگم آخه پسرم تو در اینجا چی کار داری؟ کی هستی که میپرسی ها؟
یا خدایا این خوب نیست. به خدا که حقیقت است. ای بچه تو مرده بودی، به خدا که مرده تمام شدم در دورین تابوت موندو، لیکن در وقت شدن گوشات می جنبید. کارتکل از برادرم باز هیله کردی هم بیا یادت کردم دیوانه هستی تو. برادر خدا رو شکر زنده ای. به خدا تو مردنی تو را به پدری من حسه میکردم. وقتی که تو مردی انا همه وقت به پدری من فهمیدم. برادری جانم شکر خدا که زنده ای. کل از جان چرا زنده بودن رو به من نگفتی برادر؟ خدایا توبه. کنی فرا از ماشین. فرا گفتم. ای برادرم تو را چی گرفتم میگردم؟ بیا آغوش گیرم. به خدا یک میزنم باور کنین که برادر جانی منی. گم شو. گم شو نبینم افتی خونوکت را. کی هستی؟ دیوانه است مگر؟ به خدا که مثل حقیقت بود. خیر که از خوابم میخیزم؟ حالا هم بیدار نشدیم؟ یا این که این خواب نبود چی؟ نکند از راستی باشد ها؟ ما نیز دیوانه شدیم مگر؟ شوکت خودت رو به دست گیر، حالا جوان هستی. به خدا که این از راستی بودی؟ پیشک تو هم ماشین رو دیدی؟ از اینجا گم شو. با تو گفتم از اینجا رو. میلیس، من به زیارت عمکم اومدم. اجازه ده در غمت شریک باشم. نمیخواهم زهرا، در هیچ کارم شریک نشو. تو رو اصلا نمیبخشم من. اصلا. بین پدرم اینجا خوابیده است. تو و بابایم او رو کشته. از اینجا بیرو. در خانه فراموش کرده ای. اکای فروخ انا دیدی بیتولجو جوان بود، از این عالم درگذشت. یعنی کی میمیرد کسی نمیداند. خیر چی؟ چی خیر چی؟ برای خانه‌دار شدن مرگ مرا میخواهی تو؟ این چی خلقه پس سمی؟ مجبورم میکنی ها؟ یک روی کرده خانه‌دار نمیشوی. من باید به درون درویم. التماس با من خانه‌دار شو. کسال میآید میگویم سمی. تمام 2 دقیقه نرو. وای شوکت، این به عقل رو ببینه فکر کرد که از من گریخته میتواند کلمش. را یک بار دیگر با دست آورم. یک طرف می ایستی؟ میستم اما وعده میدی که با من خانه دار میشوی. این کلموشی دیگر نیست مگر؟ این رو بینه.
من به این نگفته بودم که از خاری کلتا کلاس خودش رو دور بگیرد ها؟ با خدا گفته بودی که من شاهدی میدیم. بردارید این کلمش را روید. قسم میخورم برای با تو گپ زدن از وزارت تندرستی اجازت میگیرم فهمیدی ها؟ چیه؟ کوپش درو کلموش اینجا بیا. ایسته چیکار؟ پایم کنه با شما بدویم مرا سردید سمی خوش آمدی شیر بچه. شما چیکار میکنید ای سمی ای التماس است پس همون گازیلاری تعقیب کنید رفتیم زود. ای کلموش من به تو نگفته بودم که دیگر خاری کلتا کلاس را آزار ندی ها؟ چی خیلی آزردی اکه کن اونجا من با او اویلدار میشم. خاموش خدا نشان ندهد تو بابای دختر نمی ارزی. اما این کارهای شما غیر قانونی است که با فکر مجبورم که پلیس رو خبر دهم. بله از آن دنیا پیامک میفرستی با پلیس. کلمات را عرضه کن که به ایمان مردن نروی. کلمت بخواه. یا خدا افتیدم دستگیرم باش قبرم رو پر نور کن با ایمان مردن رو نصیبم کردم. خیلی دعای؟ چی میدونم بالا سرم سیلا از دعا ما خاطرم نمی آید آخه. تکرار کن اشهدو اشهد ان لا اله الا الله. ایسته به تو شما چیکار میکنید ها دیوانه هستید خانم بتول این ابله از خود رفته بود ما باشیم جزایش رو میدهیم. نه من از خود نرفتم آخه. ادم با اینها بگو که خونه‌دار میشویم. ایستید کلتا کلاس آمد. با کجا می رود؟ چرا دوست داشتهش رو ندید؟ چی گپ است؟ خانم بیتول معذرت میخوام ولی شما با همین کلموش خانه دار میشوید. آرام باشید. هجوم کنیم؟ نه همینجا می ایستیم. او رو نظارت میکنیم. با ماشینش که نشست او رو داشته نزد سردار میبریم. گبزن آخر بیتون خونه‌دار میشویم. میکشن مرا. دیدید ها؟ یگون صدا نیست او را پرانید. بیتول ایسته اکر ممکنه چی بگو؟ با فکرم همین کسی دیگر را دوست میدارم در بینشون عشق محبت است. نه در بینشون یگون چیز نیست. پرانید او را. بیتول بگو خونه‌دار بشویم که مرا میپرانند آخه. شما را ایستید گفتم. خانم بیتول دروغهایش نجاتش نمیدیم. تنها عشق صمیمی لازم است.
هم شما یادگاری از محترم کلتکیلس هستید. از شما میپرسم این ناآدمی ناکسی میمون شکل را دوست میدارید؟ بگو. خدا رحمتش کنه. زومبی گریزید که این نامولایی ساخته از قبر بیرون آمده است. یا خداوند ما نگهدار باش. گریزید چه شد امام زامبیدین مگر؟ مردک دستم را گیر. آی گریزید کسی که جانش عزیز است. گریزید معلوم شد که خانم بهتون جواب نمیدید. پرانید به خدا قسم میخورم پرانت برو اجلم در همینجا بوده است. نه دوست میدارم نه خونه دار میشم. زندگیم حرام است. پرانت برو. توبه سخنی آخرانش را پرسید. پرانت گم شود تیزتر. زود کلمات را عرضه کن. بگو اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله. خدای این بنده گناهکاران را قبول کن. کافی است. بس است. چیکار میکنید شما؟ ها؟ چیکار میکنید؟ سمیر هم یکشم تو به شوهر میمون. تو چی؟ چیکار میکنی؟ در دستت چی است؟ سلاح. پایان کن سلاحت رو. پایان کن میگویم. پایان کن. تو هم پایان کن. پایان کن. سمی از جهت خیز. سمی خیز. برخیز. یا خدایا. خیر نباشد رفیقان. خواهری کلتکیلس رو ببینید. چه خیلی جسور بوده است. من محترم کلتکیلس. انا همین خیلی خواهری جسور میزیبد. به خدا حلالش باد. بیتول اکنون میدونم که من رو دوست میداری. وگرنه من رو به دست این آدم ها گذاشته میرفتی. چی ها میگویی سمی؟ ها؟ تو چی ها میگویی؟ میگویم که میدونم من رو دوست میداری. برای خانه دار شدن مجبورت نمیکنم. کدام وقتی که تو خواهی خانه دار میشویم. راضی؟ این گل ها برای توست. بیتول بیتول جان ایسا میدونی چی؟ میلیس؟ بخشش من دیر فهمیدم که پدرت وفات کرده است. خدا رحمتش کنه. به تلفنت جواب ندادی. خواطر شدم. در این حالت چی گفته می شود؟ البته دشوار است. یعنی من هم این درد را چشیدم. برای همین میدانم دشوار است. اما پروان نکن. تو را تنها نمیگذارم میلیس. احمد التماس مرا تنها نگذار. نه نمیگذارم. پروان نکن. بیا کمی راه گردیم. به یگان جا رفته قهوه نوشیم. حالت خوبتر می شود. نه نمیخواهم. همینجا نزدی پدرم بمونیم ها. خوب. لبای از نه. میلیس جان چی خیل هستی؟ رحمت چی خیل باشم دیگر. میلیس جان بخشش میپرسم. بعد جنازه به تو زنگ زده نتوانستم. حاضر من به زیارت پدرت میروم. حاضر گفتید؟ حاضر جانم.
شد یزنا رحمت برای زنگتان تو بزدید لوین سردارم از برای خدا شما چیکار کرده ایستاده ده؟ از من نپرسیده چقدر سری قبر جناب فاروق کل میره ده؟ ها؟ هم مرده که همون دکتر نفهمیده که چی گفت؟ در ترکی نگرد، در قبرستانا نگرد. با کار نکنی که اورای کلتکله سمانده دم بی اورای فاروق کلا بگیری. سفسته نگو لوین سفسته نگو ماشین رو های کن به زیارت اکی فاروق میرویم تمام میرویم. سلامتیت خوبه؟ خوبم دارو خوردم به خدا که میترسم همین کسل گذرانده نباشم با نگذرم. چی شد میلیس؟ یگان گپ است؟ نه چیزی نیست وای احمد من کمی تنها موندن میخواهم بیمالال ها؟ تمام من اینجا منتظر میشم. نه نمیشود من زیاد میستم تو را و بعدا باز میبینی مایلش؟ تنها گذاشتن نمیخواهم. نمیشود احمد التماس نباشد شام به تو زنگ میزنم. بهترین میشود. خیر مایلش تو بازدید. از راستی واست. بله سردار این چه خیل میشه؟ چه شد نمیدونم اما زنده است حضور رو گرفته میارم در آنجا میفهمیم سردار. تمام با ما خبر دید. سردارم وجدان ایستانیم امشب چیزی شود نشود با خانم سلی گپ میزنم. ای کمیسر اونال است پایون شوید. سلی نمیگم بیاد توی کنیم بس اوخی به خدا دلگیر شدم از زندگی. تو نیستی وجود نداری کلتکل است برو کرو سردارم الان گفته دکتر را کنه دو ما خود را تسکین دید انشالله که خوب میشه. نیستی کلاس که دیدی بگو تو کلاس نیستی. شما یک دقیقه بستیم من رفته اگه شنبری بیارم در سر قبر فاروق کل میریزیم ثواب میشه. مالش را ای پلیس اینجا چی کار دارد؟ جین زند کلتکلاس رو میدارند. خدایا توبه به این دختر کی زنگ زده بودن؟ از خود رفته در جای شب شدم و دوست پسر داشته باشه. میداشت شب در خانه من میمون. آی این رو بیر رشت نکن برادر دیگر کار نداری تو هم خدایا. کمیسر نیست نگر. این دیوانه رو ببین چرا نمیگریزد طرف کمیسر اونال میرود. ای برادر تو چی در داری؟ ها؟ از من چی میخواهی؟ راهی تبابتش ساده است کلتکلاس گفتنی گپ نیست. این در نظرتان میتابد. تو نیستی چی میگویی تو؟ پس چرا از پسم میگردی؟ یا خدایا از تو قرض دارم مگر؟ از من چی میخوایی؟ تو نیستی چه خیل نیستم مادام که نباشم چرا از پسم میگردی؟ مرا مسخره میکنی ها؟ تو در سری من تو رو میبینم یا نمیبینم. تو نیستی یا در تصوری من هستی کلتکل است. تو نیستی تو چی ها میگویی؟ کور هستی مگر؟ ها؟ نمیبینی مرا؟ تو نیستی تو با تو میگویم نمیشنوی. ای خیال هایی که شما میبینید میتواند به شما تاثیر فیزیکی رساند. پایتان را زیر میکند با شما گپ زدن میخواهد حتی شپوتی میزند. پسرم تو مرا مسخره میکنی ها؟ با خود بیا. کلتکلاس کمیسر را شپوتی زد. آقا کارهای عجیب شده ایستاده است. مرده ها خسته زنده ها رو میزنند. مکان بی خاصیت است. تو در نظرم مینمویی در نظرم نیستی. تو نیستی. تو در غیب میزنی نیستی. تو در مغز سرم هستی وگرنه نیستی. این دیوانه شده است.
خدایا توبه. کمیسر او رو دستگیر نکرد. این خل باشد ما او رو میگیریم. نیستن آدمانو سخراتی بشرف نکنه نیستن اما شما نگم لگه تا نیستن نیستن نگرازه نیستن من با شما میگم نیستن نگرازه قرارم گرازه من حتما شما رو دستگیر میکنم سردارم تو نیستی تو سردارم آدمانو سخرات رو دیدی؟ تماما نیست. سردارم التماس خطا به دست بگی حالا مثل دیوانه ها رفتار میکنی. نیست چی نیسته؟ نیست بای رفته مکه فاروق رو زیارت کنیم. بمانو فاروقی کلا حاضر آدم سخرات دیده میفهمی؟ من آدمای سخرات رو رفته مکه فاروق منتظر است. رفتیم بیا آدم تعقیب تعقیب کنیم سردار. پسرم راه گرد مکه فاروق منتظر است میگویم. هم مردک فاروق گریزن است نمیرود سخرات یافتن شد با زیارتش میرویم. اومد. یا رب العالمین این چی گپ است؟ اینها را ببین. از ماشین فرار. زود. مایلش ببینید کاری خطایی نکنید از برای خدا. تو چه خیلی آدم هستی؟ مردم گفته همه رو فریب دادی. خیلی نیست شما مرا به کسی مانند میکنید. خاموش شو. من از سقراط برم تو را پورا کرده میپرتوید. بعد همش رو میفهمی. ایستکا سقراط کی است؟ من نمیشناسم او را. نکنید از برای خدا. راه گرد. از برای خدا این را با ماشین بار کنید. من از سردار میبریم. تو که این را بینه رو باور کن. من را به حال خودم مانید. من یک آموزگار هستم. نکنید از برای خدا. خطا کرده ایستید. سقراط را من نمیشناسم. چه خیلی آموزگار؟ نمیشناسم من او را. ایستید. خودتو زند. ایستو چیکار؟ چی نگاه میکنه؟ دست پسش نوید. خدا لعنت کند. گپ نیست جگر. خودت رو نشان دادی. خدایا حیاتم رو نجات دادی. دیوانه ها مرا باقی مانند کرده ایستادند. سلین میدونی چی؟ خیلی در عرفیت میگوین که یک سر دو سر کردن در کن. ما همیشه قطعی تیم. مقصد سر لیوین تو سلین جدا یکی در یک گولیش. فهمیدی بفهم؟ لیوین با خدا دلگیرم کردی لیوین. از صبح تو هستی میگویی من هستم میگویی گپت رو گوی آخر چی گپ است؟ دختر در بین گپ ندارو. الهام سخن کنه میگه که میدونه جزیر میکنی. لیوین چرا تو به سری من داد میزنی؟ برای چی عصبی شدی؟ صد فیض راست میگه سلین جان من رو ببخشید. من برای تو عصبی نشدم. من با خودم داد میزدم. من بر لیوین با ای عاشقی نخواه خودم خیلی سخن. لیوین جان چی رو گفتن میخواهی؟ سلین جان خواهش میکنم یک لحظه ایستو که من گپامو تو خیلی بزنم. خواهش میکنم. سر لیوین تو سلین من گفتنیم با گپامو فراموش کردم. نمیتونم چی بگم. لیوین چی گفتن میخواهی؟ کنی بگو. سلین جان میخوام خواستی دل ما برای شما بگم. لیکن گفتن این سخن چقدر دشوار بوده است. سلین جان یک دقیقه زبانم نمیگردد. میخوام که سخن دلم رو برای شما نشان بدم. با من خانه‌دار میشوی؟ بله. چی بله؟ بله. دختر دیوانه شده چی بله میگویی؟ همین از تکلیفم. دیوانه. نیست جانم نرم. لیوین 100 بار بله، 1000 بار بله، میلیون بار بله. چی بله؟ به تو خونه دار میشوم. در زبان ببرم سلین جان. این سخن دل من چقدر به زبان آوردی جان. بله. ای چشمم فهمیدی که این کپورم هم میگفتم. بله. اوه سلین جان جونی من برای من خودت با مزه میکنی. میکنم. بخورم سلین. دکتر آبی میگوید باید ضربه خوری. حیاتی من خودش ضربه است. دیوانه است مگر؟ سقراطش کی است؟ چرا از پس من است؟ خدایا توبه. کمیسر اونال کی است؟
дарди мо тамом надорад. Нести гуфта сарамро гаран кард. Магар ман нестам? аз рости ман нестам чӣ? сафсата нагӯ, чиҳо мегӯй ту? ба худ биёе? худоя тавба. чӣ шуд? ман чӣ кор кунам? зӯҳро дигараш мелис сарамро гаран кардан. худа чӣ гап ҳаста? ҳеҷ намефаҳмам. инҳо аз ин тараф, ё худоё, мижгон, шералӣ, мактаб аз тарафи дигар. инҳо аз ман чӣ мехоҳанданд? чӣ гап шуд? ман чӣ зарба мегирам? худоё, таъсири зарба аст. ман дар куҷоям? инҷо куҷост? ё худоё, ман инҷо чӣ кор мекунам? тавба кардам. зӯҳро куҷост? зӯҳроро ёд кардам. пас монат шудам. зӯҳро ин хел намешавад. назди ӯ бояд равам. бояд зӯҳроро бинам. худоё тавба. чӣ шуд? дар ин ҷо чӣ кор мекунам? студияи Каромфилм барои мухлисони филми ҳидоят як иқдоми некро пешниҳод мекунад. акнун шумо метавонед ки бо харидани фитаҳои аслии филми ҳидоят соҳиби тӯҳфаҳои арзанда гардед. фитаи аслии филми ҳидоят аз студияи Каромфилм чунин муқова дорад. ҳангоме ки фитаи филми ҳидоятро харидорӣ мекунед, албатта ба рӯяш назар кунед. дар ин ҷо голограммаи студияи Каромфилм ва рамзи махсус ҷойгир шудааст. иқдом ине ки студияи Каромфилм ана ҳамин аст ки дар голограмма бозиҳои бурднок ҷойгир карда шудааст ва алалхусус дар рамзи махсус. акнун ман ба шумо нишон медиҳам ки чӣ тавр соҳиби тӯҳфаҳо ва бурдҳои молӣ мегардед. голограммаро як тангаро гирифта тоза мекунем. ана ҳамин хел оҳиста оҳиста рақамҳо намоён мешаванд. дар ин ҷо 3 рақам ҷойгир шудааст. агар 3 рақами якхела барояд, шумо бурд мекунед. яъне ки агар 3-10 барояд, 10 сомон бурд мекунед. 350 барояд 50 сомон то 500 сомон аст. 3500 баромад 500 сомон бурд мекунед. ҳангоме ки ман тоза кардам, 2 та 50 ва 1 то 5 баромад. яъне ки ман бурд накардам. акнун дигарашро тоза мекунам. фитаи аслӣ мегирем. хоб, бубинед, дар ин ҷо ҳаст голограмма ва рақам А744. рақами рамзӣ. хоб, тоза мекунам. бубинед, ана 3 та рақами 100 баромад. яъне ки ман бурд кардам 100 сомон. агар 3 адади 100 баромад ё 3 адади якхела, тариқи SMS дар телефони мобилии худ рақамчинӣ мекунед. аввал бурди голограмма рақами 100-ро менависед, баъдан ҳарфу рақами рамзиро ва тариқи SMS паёмак ба рақами 985 055 055 равон мекунед. аз 3 то 50 сомонро мо дар сурати ҳисоби телефонатон мегузаронем. аз 100 то 500 сомонро пули нақд медиҳем. мана дар ин ҷо омадааст А744 боз меша 755, А701 ё ин ки 2000 фарқ надорад. боз ин ҷо мешавад иваз мешавад, б мешавад, с мешавад. хулас филмро ки тамошо кардед, фитаҳоро напартоед. зеро боз бозии дуюм шуморо интизор аст. баъди ҳар 2 моҳ бозии бурдноки рамзҳо гузаронида мешавад. ҳамаи ҳамин рақамҳоро гирифта ба қутии махсус меандозем ва як тифлаки бегуноҳ аз даруни қутӣ якчанд рақамро берун мебарорад. рақами кашидаи тифл ба рақами фитаи касе мувофиқат кард, он гоҳ соҳиби тӯҳфаҳои арзанда мегардад. фитаҳои аслӣ ана ҳамин аст. ғайри инҳо ҳамааш дуздӣ ва халбакӣ ҳастанд. аз шумо хоҳиш мекунем ки ҳангоми харидорӣ кардани фитаҳо бисёр бодиққат бошед ки голограммаҳо тоза кардагӣ набошанд. шумо дар ҳолати харидорӣ дар ҳамон ҷо тафтиши голограмма, рамзи махсус ва диск нишон медиҳад ё намедиҳад бигзаронед. бозии бурдноки фитаҳо аз қисми 81 силсила филми ҳидоят оғоз меёбад.
زهرا چقدر یاد کردم تو رو، مثلی که ماها ندیدم تو رو. زهرا یادت کردم. یزنه جانم چه خیل هستی؟ خوب شده ایستادم. شما چی خیلید؟ خوبم. خواننده ها را یاد کردم، برای دیدنشون آمدم. گفتم تو رو نیز ببینم. خوب کردید رحمت. کارهایتان خوب هستند؟ خوب است، خواطر نشو. خیر من روم. شام بخیر. خوب، من شما را گسیل میکنم. مایلش رحمت. چی شدم؟ چرا اینجایم؟ چی کار دارم اینجا؟ برای تعزیه بیان کنی میلیس آمدم عجبا. بابای دیوانش اینجا نباشد، در را نمیکوبم. خوبش زنگ زده بینم. لبای میلیس. من اکنون در این خانه دیگر زندگی کردن نمیخواهم. کاش همیشه در بری تو باشم و اینجا دوباره بر نگردم. مایلش احمد، پگو سهر میبینیم. تو بزدی. بابا جان، جونی من خوب هستید؟ خوبم. چی گپ شد؟ تو احمد گفتنی آدم را میشناسی؟ نمیشناسم. چرا بابا جان؟ میلیس با او گپ میزد، پگاه سهروا میخورده است. زهرا، هوشم به این دختر است. پدر ندارد. اکنون همه مسئولیت بر دوش ماست. بابا جان شاید یگان رفیقش است. زهرا، میلیس اکنون با ما دیگر زندگی کردن نمیخواست است. با او زندگی میکرده است. این را در تلفن وقتی که گپ زد شنیدم. زهرا، این احمد را پیدا کن. میلش کنی ببینو کی بوده است. بابا جان میدانید که میلیس با ما قهری کرده است. اگر باز ما از پس او تعقیب کنیم میرنجد. زهرا خواهش میکنم، من پسرم را از دست دادم. زهرا، دخترش را از دست دادن نمیخواهم. مسئولیت او اکنون بر دوش ماست. التماس. جانی من غمگین نشوید میلش. من میلیس را تعقیب کرده که بودنی احمد را حتما معید میکنم. اکنون بس از شما غمگین نشوید میلش. میلش خواهشت را اجرا میکنم. جونی من.
میدانستم که زنده هستی. رهایم کنید از برای خدا خانم چیکار میکنید؟ زیا جونی من عزیزم. نیسته مرا به کسی مانند کردید. من زیا نیستم. چه خیل شد؟ چه خیل یافت اینجا رو خیره؟ خانم از برای خدا این خیل نکنید. من زیا را نمیشناسم. زیا من زهرایم. چرا نمیشناسی؟ چرا آوازت تغییر یافته است؟ زیا خانم از برای خدا ایستده. زیا کیست؟ این قدر از پس هم میدوید. چی در دارید شما؟ گپ کن. به این هم به خاطر نمی آرد تو رو. زیا چرا مثل ناشناس ها رفتار میکنی؟ من زهرا را نمیشناسم. چند بار به تو گویم نمیشناسم. باورم نمیآید. زیا به خاطر بابایم خونه دار شدنی بودم. همش عیبی بابایم مرا ببخش. تو مگر گپ را نمیفهمی؟ کسی را که میگیری گیر به من چی؟ خدایا توبه. از برای خدا رهایم کن. دیوانه است چی بلو؟ اجازتی رفتن نمیدیم به تو. ای وای این دو منازیه رو دستگیر میکند. همه‌اش رو میفهماند به اون. لطفاً من به تو خیانت نکردم. با تو خانه دار شدنی بودم. زیا تو رو فراموش کردن نمیتونم. زیا نه زهرا نه. به تو اجازت نمیدیم. احمد رو گرفتن نمیتوانی. پدرم رو گرفتی ولی احمد رو گرفتن نمیتوانی.